الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. محترم بيال الله رداس بشي برو شكري، الله رداس بشي برو رحمت الله يداس وقا بشي مبارك كي متماش وقا رمضان رماش مونتو أير رمضان ماشي بمزود الله يعرى ونرى بيقون رداس روزا دوري بالله الله دين عبادت قري بالله الله توفيق دي دولي الله بشي برو شكري، الله بشي برو رحمت أنا ربوري الله قرآن تقدهن لله. شهر رمضان الذي أنزل فيه القرآن الله يداسي قرآن وري نازل وجي ده بولي رمضان ما شمازي رمضان ما شمازي قرآن وري كي وجي نازل وجي. هذا لا بعض المفسرين كل ذكر ردهم لله لوح محفوظ السماء والدنيا مده جملة واحدة الله قرآن وري داسي رمضان ما شمازي كين وجي نازل وجي. نعم تربعد قرآن يديبه زدون كده اسماني كتابولا سے تورات زبور این هر وتر सबसे कीमती किताबी दी बकुरान नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी कलर वतरे सबसे कीमती नबी अद रसूल दी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तार बादे माशक कलर वतरे कीमती मास दी रोजा मास रमजान मास जागाव कलर वतरे सबसे दुनिया में कीमती जाओ दी मक्का मदीना حرمين تقول كيموتي كتابوري كيموتي ما شمازه كيموتي نبي محمد صلى الله عليه وسلم وروري اكن كيموتي جاغا مازه داس الله داس كي جدي وتجدي تقولي بيكون كيموتي قران كيموتي رمضان ماشو كيموتي اراد نبي محمد صلى الله عليه وسلم نبي يقول بتر كيموتي نبي جاغا زينا ما وتجي انه الله نظر ما بشي كيموتي جاغا تهد الله আরাত তো দাসে মাসিনর বেশি করে কদর করা করিব ইজ্জত করা করিব বেশি বেশি করে আর দাসে রোজা ধরা করিব নামাজ বা বেশি পড়া করিব কোরআনের বেশি বেশি তেলাওয়াত করা করিব আল্লাহ তো বেশি করে ইস্তিগফার তওবা করা করিব বেশি বেশি আল্লাহ তো কেন করা করিব দোয়া করা করিব গুনাহ হাতারে কি যা করিব মাফ চা করিব এটা আর واحد জমা দাস আলহামদুলিল্লাহ في حديث متفق عليه نبي كريم صلى الله عليه وسلم الحمدلله اذا دخل رمضان فتحت ابواب الجنه وغلقت أبواب جهنم وصفدت الشياطين متفق عليه متفق على حديث بخاري شريف وتواسي مسلم شريف وتواسي حديث بقى نبي كريم صلى الله عليه وسلم خدهم لله رمضان مجبل ذات ما تقول فتحت أبواب جنة الدرجة كل بيكون أبواب كان نظر زيدون جنة الدرجة بيكون كل ده ولا يا نرماني كي أيوه جنة أي بالله تمہارا کوشش کرو جنة رحم کرو جنة ما تقولي فارفان الله يجنة قال يا باقي الخير أقبل أيوة وارا داسي بالا بالا حمول غرو جنة الدرجة كل ذلك رحمة الدرجة الله كل ذلك وارا داسي جنة توارا الله جنة راني بنا يديه أي جنة حمول كل غرو وأغلقت أبواب جهنم جهنم الدرجة بنقولي جهنم خديان توارا الله بنا يديه نو جهنم يانداسي جهنم الحم غرينا فارفان جهنم زانا فارفان الله يداسي جهنم الدرجة وسلسلة الشياطين وصفدت الشياطين زين برا برا شيطان الغدار کو ڈانٹر আছে বেগুনার আলাই সিওল লয়ের পানি রেখে মানুষের গুমরা করি না মারো তাহলে ভাইয়েন বেশি কিমতি খতা বেশি কিমতি মাস বেশি কিমতি দাসে কোরআন বেশি কিমতি রমাদান মাসের ভিতর বড় কিমতি মাস تو این را عرض قدر گرانسا اینم مده عرض تو داسه توبه استغفار گرانسا اینم مده داسه بیشی بیشی نماز دعا فریاره الله تو گناه هتره کی سانسا مفسانسا الله را اون را بیاد گناه رمضان ماشی باری بالا بالا هم گری والله توفیق دو و صلی الله علی نبینا محمد.